السلام علیکم۔ اڄ اساں نعیم اسلم کنول صاحب دے سوہݨے سوہݨے ہارے آلے چولے کوں ݙٹھے سے، ولا اوندی رنگین ٹوپی کوں ݙٹھے سے، تے ولا نال موسم دی مستی کوں ݙیکھ کے ایندی زیارت واسطے حاضر تھئے ہیں۔ اڄ نعیم صاحب نال گپ شپ کیتی سے، انہیں کولوں ہݨ انہیں دی شاعری اور امجد بلوچ صاحب دے اے فرمانبردار شاگرد ہن، انہیں کولوں انہیں سوہݨیاں سوہݨیاں انہیں دیاں ڳالھیں سݨسوں۔ بسم اللہ سئیں، کیا حال ہے تہاݙا؟ الحمدللہ سئیں، الحمدللہ، شکر۔ جی وہ وسدے رہو۔ ماشاءاللہ سئیں، تساں اپݨے وسیب آلی کار میں رنگین ݙسدے کھڑو۔ اللہ دی کرم نوازی ہے، بس تہاݙا حسن نظر ہے، وگرنہ میں جیہاں تے ہزاراں ودن تے۔ سئیں تساں ہزاراں اچ منفرد ودو، امجد بلوچ صاحب دے شاگرد جو ہے، اوندے حوالے نال کوئی کلام سݨاؤ اساکوں۔ بس اے جیڑھی بلوچ صاحب والی ڳالھ ہے نا، اے سارے کول بہترین ہے۔ میرے واسطے اعزاز، عزت، وقار، شعور، آگاہی، او سب بلوچ صاحب دے شاگرد ہوݨ دی وجہ نال ہے۔ واہ، واہ، واہ۔ ہاں، میرے اندر تے کوئی شک ہے نہیں، بس اے ڳالھ ہے کہ میں نہیں ٻولدی، میرے وچوں میرا یار ٻولدا۔ آہا۔ ہاں، بس ڳالھ اے۔ واہ، واہ، واہ۔ باقی بلوچ صاحب کوں مالک غریق رحمت فرماوے۔ آمین۔ سارے وسیب دا ٻہوں وݙا سرمایہ۔ بلوچ صاحب ہک ایسا شخصیت، اور انہیں دے کیڑھے پہلو کوں اساں جیڑھا ہے تے زیر بحث گھن کے آؤں، جیڑھے پہلو سوچیندے ہیں، ہک وقت چاہیدا ہے کہ اوندے تے اساں گفتگو کروں۔ بلوچ صاحب نے ٻہوں زیادہ خدمات سر انجام ݙتن، پاکستان دے وچ وی، وطن دے وچ، یعنی وسیب وچ وی، ایں دیار حبیب، دیار غیر جیکوں آکھیا ویندا پئے، سعودی عربیہ وچ وی بلوچ صاحب نے، اور ٻہوں انہاں دے خدمات ہن پئے، ٻہوں کریئیٹو بلوچ صاحب۔ واہ۔ اور چند انہیں شعراء کرام وچ بلوچ صاحب دا ناں ہے، جنہیں اپݨے وسیب دی سربلندی واسطے، ماں ٻولی واسطے، سرائیکی دھرتی واسطے اپݨا سب کجھ نچھاور کیتے۔ بلوچ صاحب دی جیڑھی خدمات ہن، او گراں قدر ہن، انمول ہن پئے، اور انہیں ٻہوں کجھ اپݨے شاگردیں کوں او تفویض فرمائے۔ ماشاءاللہ۔ بلوچ صاحب یاریں دا پردہ دار ہا، یاریں دے پردہ ݙیوݨ والی شخصیت ہے۔ بلوچ میݙا یار ہا، بھائی جان ہوݨی دا استاد ہا، میݙا یار ہا، اور کھل کے میݙی انہیں نال گپ شپ تھیندی رہ ویندی ہے۔ بلوچ صاحب دے حوالے نال کوئی انہیں دا شعر؟ ہاں، بلوچ صاحب، میں ݙساں، میکوں ذرا شاعری، جیڑھی سرائیکی شاعری ہے، بلوچ صاحب دا ہک او آہدے ہن بار بار، کہ انہاں دا ہک ݙوہڑا ہا کہ میں سوہݨا ہاں، میں قاتل ہاں، واہ، واہ۔ ایویں وار تے وار اسار کھڑا۔ آہا۔ تے میں پچھے ذرا انہاں چوتھا مصرع ہے، ذرا پچھے آہدن کہ بھئی اساں کل دے امجد مر ڳئے، ہݨ لاش تے کاوڑ مار کھڑا۔ اوئے ہوئے ہوئے۔ تے بڑا بہترین انہاں دا ہک قطعہ۔ تے میکوں انہاں دی شاعری ٻہوں ہی پسند ہے، بلکہ وسیب دی جیڑھی ساری اپݨی سرائیکی شاعری بہت پسند ہے۔ ماشاءاللہ۔ لیکن میکوں اے نہیں تھیا کہ میں او کراں یاد کر سڳاں۔ میری کوشش ہے کہ میں یاد کراں، لوگ سݨݨ وی چاہندن۔ یار، تہاکوں میں ہک وچوں ڳالھ ݙس ݙیواں، اے ہارے والا چولا ہے جیڑھا میں بچپن کنیں ایندا شوقین ہاں، اور میں ڈھیر سارے سیپ کڈھݨ والے لوگیں نال واسطے کیتن بھئی میکوں ایہو دروہ ݙتن وے یار، ایہو ہارے والا چولا پواؤ، انہیں کہ کائنا تیݙا اساں ایہو چولا ہی کھس گھنسوں، لیکن میݙا یار خوش نصیب ہے جو اینجھا سوہݨا چولا پاتی کھڑے۔ اچھا، اے ڳالھ بڑی بہترین ہے، میکوں خوشی وی تھیندی پئی ہے۔ اوندے بعد علی اے چولے جیڑھے ہن سارا بچپن کول پاتن سے، ساری تہذیب سرائیکی دا، ثقافت دا حصہ ہن پئے۔ میری والدہ مرحومہ کوں اے شوق ہا، انہیں شوق سارے اندر پٹ کیتے۔ اڄ ݙینہہ توڑی میں اوں شوق کوں سلامت رکھی کھڑاں۔ میری والدہ دی روح کوں ایدا جا تے خوشی ملدی ہوسی۔ تے رہ ڳئی ڳالھ انہیں دی، میں انہیں کوں آن ریکارڈ آہدا پیا، میں انہیں کوں ہار جالا جیڑھا چولا ضرور پویساں۔ اے جیڑھے چٹے چولے نا، مارکا کامیاب تھئے کھڑے اساں۔ بالکل، بالکل۔ بڑی مہربانی سئیں، تہاݙی محبت ہے، تہاݙی محبت ہے سئیں۔ ہاں، اللہ کرم فرماوے، ہمیشہ وسیب دے لوگیں کوں آپس وچ محبت، اتفاق نال رہوݨ دی توفیق عطا فرماوے۔ اور اے جیڑھے غیر ضروری جھڳڑے ہن بلا وجہ، اللہ انہیں کوں ختم فرماوے۔ اور جیڑھے مختلف تنظیماں چلدیاں پئین آپس وچ خوامخواہ اختلاف دی بنیاد رکھ دے اتے، اللہ انہیں کوں ختم کرے، تاکہ وسیب دا، دھرتی دا، اس جیڑھا کم ہے اڳتے چلے پیا۔ اور بلوچ صاحب دی جیڑھی سوچ ہے، او سوجھل سوچ ہے۔ تے او سوجھل سوچ اللہ کرے ہر ساݙے سرائیکی نال پنپے، ہر سرائیکی او۔ بلوچ سئیں دا کلام چھپدا پئے کائنا؟ فی الحال تے بلوچ صاحب دا کلام نہیں پیا چھپدا، لیکن انہیں دے ورثاء کولوں، انہیں دے بیٹیں کولوں کلام موجود ہے پیا۔ تے مرتضیٰ موہاݨہ صاحب وی کوشش ہن کہ بھئی انہیں دا او کلام ولا ہک کتابی شکل ہے جیڑھا تے او ݙتا ونڄے۔ بلوچ صاحب دے ناں دے کوئی بزم بݨی ہے، کوئی اجلاس جاری ہن؟ نہیں، بلوچ صاحب دے ناں دے نال ہک بزم ترتیب ݙتی تے ڳئی ہے، لیکن ہݨ تک حالی تائیں انہیں دا کوئی باقاعدہ اجلاس کائنی تھیا جیڑھا کہ تھیوݨا چاہیدا ہے، تے تاکہ بلوچ صاحب دی او تنظیم، انہیں دی او سوچ، او اڳوں پہنچے ٻنہیں دوستیں توݨی وی، اور اے لوگ جیڑھے تے ایں جیڑھی اے تحریکی کوں مزید فروغ ݙیون۔ ماشاءاللہ، ویسے ساکوں ݙکھ تھیندے جو ایہو جئے ساݙے اڳواݨ شاعر دوست ٹر ڳئن ڈھیر سارے، شبیر اصغر ہا، بلوچ صاحب ہا، سعید عطار صاحب ہن، ایویں ٻئے وی ڈھیر سارے دوست ہن، قربان صاحب ہن۔ انہیں دے بعد انہیں دے شاگردیں، انہیں دے دوستیں 40ویں تک ہی غم نہیں منایا، پہلے بھل ڳئن۔ دعا کرو ساݙا وسیب ساݙے انہیں اڳواݨیں دی یاد وچ ولا جاڳ پووے۔ آمین، آمین، آمین سئیں، بالکل۔ کوئی ٻئی ڳالھ کرݨا چاہندو سئیں؟ بس ایہو ہے کہ بھئی ملک پاکستان واسطے دعا، اللہ بے قصور قیدیاں کوں رہائی عطا فرماوے۔